باقاعده هن دور جي اندر سوشل ميڊيا باقاعده عروج تي آ، جيئن ته اسان جا ٽي وي نمائندا اسان جا هيرا آهن، اسان جي قومي راند ملاکڙي کي پوري دنيا ۾ ڏيکارين ٿا ۽ اوهان سنڌي قوم جي قومي راند کي ڏيکارين ٿا ۽ اسان سان گڏ لاڙ ملاکڙو، لاڙ ملاکڙا. ملاکڙو مڪلي رپورٽر محمد امين جوڻيجو اسان سان گڏ جيڪو اوهان کي باقاعدي پوري دنيا جا ملاکڙا ڏيکاريندو، سنڌ جا ڀلا ڀلا ملاکڙا ڏيکاريندو ۽ اوهان لاڙ ملاکڙا ٽي وي تي يوٽيوب تي سرچ ڪندا ته اوهين پنهنجو پاڻ کي به ڏسي سگهندا ۽ پوري سنڌ جي قومي راند ملاکڙو اوهان کي ڏيکاريندو لاڙ ملاکڙو مڪلي رپورٽر محمد امين جوڻيجو هيڏانهن مڪلي ٽي وي عنايت خاصخيلي باقاعدي ڪافي ٽيم کان هلائي پيو ۽ هيء سنڌ جي قومي راند سنڌي ماڻهن جي راند. تاڙي لڳي تاڙي لڳي ابا ڪير ماري مري ماري تاڙي لڳي. اچي لڏو ميدان تي اچي لڏو هل لڏو. درگاهه حضرت سيد محمود شاهه جو ميلو جنهن جو ملاکڙو باقاعدي هر سال وانگر هن سال به عروج تي لڳي رهيو آهي، جنهن جو ملاکڙو تمام ڀرپور ڀريو پيو آهي. باقاعدي عوامي عوام چارون طرف عوام هيڏانهن مڪلي ٽي وي. ڪنگ شاهي اسان جي ملاکڙي ۾ پهتو سندس قرب مهربانيون جمعدار لطيف خاصخيلي. اڳيان چار نمائندا بيٺا آهن پوء ڇا ڪريون. مٺو ٻارڙ کي انعام ڏيو معاف ڪجي مٺو ٻارڙ اسان کان واھ اويس اچي اويس ڪلمتي جي اڏا هوشيار رشيد ولاري احمد چانڊيو ول اچي مقابلو سخت رشيد ولاري اما ڪرڪيٽ ايڏا کڻي وڃي. اسان جو جمعدار صاحب يار جو لطيف خاصخيلي صاحب پهتو ان کي ڀليڪار ڏجو خوشي حسين جو متان. ٻئي سهڻا پهلوان هوشيار the Rashid, Rashid Walari ۽ پهلوان امر چانڊيو. هل ٿي واهه. سنڌ پوليس جا ٿورائتا آهيون جو اسان جي ملاکڙي ۾ موجود آهن. واهه واهه رشيد ولاري واهه واهه ڙي ولاري رشيد واهه. انعام ڏيو رشيد ولاري کي. هٿ پهچي ويا پهلوان. گل محمد شاهه بادشاهه پهچو ان کي دل جي گهرائين سان ڀلي ڪرڻ ٿو چاهيان. سائين گل محمد شاهه بادشاهه شخي هيڏانهن ته پنهنجي لڏو ۽ جمالي ننڍڙو رحمان جمالي ۽ لڏو هوشيار the لڏو خطرناڪ پهلوان آ. بي ملڪ چئي جو چچي ان جوڙ اچي ڦورو ڦير ميدان تي واه واه لڏو واه لڏو ۽ وار ۽ بچي پيو جمالي ڀلي جوڙي ملر سو واه واه سخت مقابلو سيٺ حسين ميمڻ شکي جي انعام موڪليو 500 روپيا. سيٺ حسين ميمڻ ميڙائي صدر جي انعام موڪليو 500. ملڪ فيصل ملڪ حسين اسان جو يار حسين جت جمن جت بيان ۾ موجود آ. رشيد ولاري کي انعام ڏيو رشيد ولاري جاني کي. واه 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 لڏو وڙهيو پيو ملڪ جو. واه لڏو واه. بلوچ بلوچ وڙهيو پيو لڏو وڙهيو پيو. هن وقت مراد علي مري اسان کي 100 روپيا انعام ڏنو آهي مراد علي مري جا ٿورا ٿا آهيون مهرباني مراد علي مري جون. لڏو لاهه ڪڍي ڇڏيا بلوچ واه بلوچ واه واه بلوچ واه. جهوني جهوني ٿي نه زمين اوندهه ٿيو نه سج، هن ڌرتيء مٿي ٻج ڪئين هاريندڙ هليا ويا. منهنجا دوستو ملاکڙو تاري ساري لڳو پيو آ. ملاکڙو اوهان آصف علي ڇا پيو ڪرين تون؟ بي واجبي سائين خان محمد جهڙو خان محمد جهڙو ڪو پل ئي ناهي ۽ تون ملاکڙو بيٺو آهين. ائين نه ڪر فضيلت ڪر فضيلت کان سک. ادا مرضي هلايو هو ته پري چاو نٿو مڃي مڃي. هنن سائين گل محمد شاهه پهتو ملاکڙي ۾. سيد گل محمد شاهه بچا ننڊ واه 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 هاء هاء صدقي وڃان مون ٽٽلي ساري رات وڻن ۾ ساري رات وڻن ۾ تون ڪائي آئين ڪير ضرور رکان تون. اي منشي اڙي منشي غيرت ڪر. وسوء خاصخيلي گڏا به اچي ڪري مونکي 500 روپيا انعام موڪليا آئون وسو خاصخيلي جو ٿورا جو آهيان الله رسول آباد ۽ سلامت. گلدستو خاصخيلي پهتو آهي سائين پهلوان گلدستو خاصخيلي پهتو آهي ۽ سائين فرحان شاهه پهتو آهي. ۽ سائين سليم آفتاب پهلوان واه واه نوجوان پهلوان سهڻو سائين اياز شاهه پتوا مير حسن سولنگي پتوا ملاکڙا ٽي وي نمائندو مير حسن سولنگي پتوا سهڻو سائين اياز شاهه پتوا پڻ سلامي لا ۽ سهڻو سائين فرحان شاهه پتوا گلدستو خاصخيلي پتو اڄ ٽي نوان مل آيا اڄ ابا ادا ابا اي مگسي اي مگسي هل 500 روپيا با غني ڪهڙي انعام موڪليل آهي تنهنجو پهلوان. طرفان السلام عليڪم يا علي مدد. هاڻي عرض اهو آهي ته ملاکڙي جي توهان کي خوشي هجي هڪڙي زوردار تاڙي هڻي ٻڌايو مولا سين اوهان کي سلامت رکي. ڪلهه جي لاء آئون معذرت ڪيان پر لائوڊ تي هينئر اچڻ جو مقصد اهو آهي ته مگسي جيڪو آهي اهو آصف مگسي پهلوان هن ناجائزي ڪئي آهي ملهه جو اصول اهو هوندو آهي ته گوڏو جيستائين کوڙو پيو هجي تيستائين ملهه داء نٿو ڪري سگهي جيئن ئي هو گوڏو مٿي کڻي پوء هو داء ڪري سگهي ٿو. خان محمد شوري جي لاء هڪڙي تاڙي ٿي وڃي اهو جوڙ ٿيندو. آصف مگسي اگر جي ملهه نٿو وڙهي ته ڪپڙا پائي. نه ته ڪپڙا پائي بابا. بابا هن ڪلهه کان وٺي بي واجبي ڪئي آ آئون هر مل سان وڙهيو آهيان ڪهڙي مل سان ڪونه وڙهيو آهيان اسان زندگي ڪپل ڪونه ڪئي سي اول ته آئون هن سان وڙهيو ڪونه ڪاڪا امين ٿي تون اسان جي ضلعي جو ئي هن سان وڙهه هاڻي منهنجي مل ڪرايو اوهين پيتي هن ويٺا آهيو مل ڪرايو. بابا اچ ميدان تي آصف منسي ڪلهه کان وٺي. پهلوان تمام ڀلو پهلوان خان بهادر شيرو ۽ آصف منگسي ضلعو سجاول ضلعي کجي جو مقابلو آ ڪن ڪناٽر مقابلو آ هيڏا بادل آيو برسي بادل هوشيار شيرا هوشيار شيرا هوشيار شيرا باقاعده ملهه وارو غلام گلسن حسين ملاح 1000 رپيا انعام ڏني خان بهادر شورو کي مل ڪري ڏيکار بجلي هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو فن ٽناٽن جو مقابلو لڳو پيو آهي واه هٽو پري ڀري جو ڦاٽو هڻ ته سهي وڃي منا گدا چاري. تنگ ڪيو بيٺو اسان کي ڪراچي ۾ وڏو بوٿ هو اسان کي تنگ ڪري ڇڏيئي. لڳاتار خان بابا شيرو جو ڪون لڳي واه شيرو پٽ من لڙي ٿيندي ٺڪا ڏنل کڻ ڪري ڀاء کي رڙي ۾ رڙي سائين جو مريد. سائين بادشاهه ماڻهو اٿئي هٿ پئجي ويا. ۽ آئون دوستن کان اپيل ڪريان ٿو ته خان محمد شوري کي ائين ڀانيو ڇو جو خان محمد شوري ٺٽي ضلعي جو نالو پوري سنڌ ۾ پوري پاڪستان ۾ روشن ڪيو آهي ۽ خاص طور تي شورا برادري کي خان محمد شوري جي وڏي پاڙ تي مولا سائين کي سلامت رکي ۽ هي ٽي انائونسر ويٺا منهنجي استاد سميت انهن کي به ڪجهه انعام موڪليو 500 1000 200 سخي ٿيو انشاء الله الله سائين اوهان جا ٻيڙا پار فرمائيندو. عمر شيدي عمر شيدي ابا اڳيان اچو ته اسين ڏسون ڪير ڪير وڙهيا پيا آهن. عمر شيدي ڀورو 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 ڀيل. ڀورو ڀيل، سهڻو سائين، گل محمد شاهه، اسان لاء هوشيار ڀورا. ڀورا، ڀورا زنده، هوشيار ڀورا. ۽ اچي وزير لاشاري اچي ميدان تي. اچي وزير لاشاري ميدان تي اچي. لاشاري گوري گوري انعام ۾ ڏني وزير لاشاري هوشيار ڀورا. ابا ڇڏ موري کي چئي ڏينهن ماري وڌو نه پرديسي هڪڙو ته آهي ويچارو ڀيل الا ڪٿان آيو ٿر کان جنهن کي ابا ماري وڌو آهي. اچو رپيٽر اچي ميدان تي خانداني پهلوان نسلي پهلوان ٻجي جو پهلوان رپيٽر شيدي اچي حفيظ خاصخيلي اچي ميدان تي. ڀوري کي ڀوري ڇڏو. چئي ڏينهن شيديء ڌڪ ڏنا ڏيو. امير شيديء جي پٽ جيڪو سائين ذوالفقار شاهه سان وڙهي هڪ ٻئي کي ڌڪ ڏئي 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 ٻنهين ۾ اڌ رت ٿي ويو. هن. ابا سڀ ته هيڏا نه اچو اسان کي ملاکڙو ڪرڻ ڏيندا يا نه؟ هوڏانهن لڏو وڙهيو پيو آهي. لڏو اچي نجيب ملاح. ۽ باقاعده نه چاچي ته ڪئين ۽ پوري سان چئي ڏينهن ڌڪ ڏنا هوشيار رحمان رحمان بلوچ رحمان بلوچ ادا راحب شيدي سهڻو سائين فرحان شاهه صدر اٺائيندا راحب وڙهيس سائين فرحان شاهه ۽ راحب شيدي لڏو واه خان بهادر شيرا تنهنجي من نيٺ وڃي بم ڦاڙي. بل تنهنجا 200 روپيا انعام ڏيو انعام ڏيو ان کي خان بهادر شير کي انعام ڏيو هل لڏو اي لڏو ان ڇا ڪيو لڏو انعام ڏيو خان بهادر شير کي انعام ڏيو اهي تمام بليون بليون ڏيکاريون هيڏا وزير لاشاري نصر راشيدي واه لڏو واه واه. ابا دادا اٿي ڇوڪرا اٿي هل. جوکيو ۽ ملا گهما گهما واڙي جوکيا وا جوکيا وارو ڀلو پيو آهي نئون به وڙي جوکيو انشاء الله وڏو پهلوان ٿيندو ڪجهه نه اچ بس ڇڏي مري پوندو واڙي جوکيا وا انشاء الله رکيو لاشاري ميمڻ ڳوٺ کان. سخت مقابلو شيدي ۽ پهلوان حفيظ خاصخيلي واه واه رمضان مري انعام ۾ 200 خاصخيلي واه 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 شيدي واه لڳي تاڙي شيدي واه شيدي واه تڪ غلطي ڪري ڇڏي قسم خدا جو اهي قسم جو انصاف محمد سومار بڪيرو مراکڙي ۾ موجود آ. هت پئجي آ. ڪو ڀاء روڳو جاتو به وڙيون ڪرڻ ڀلو هي. ڀلي جوڙي ميدان تي ڌير تڪڙ ڪين لڳي. تو ڪپڙا ڪٿي رو ڀلا. وري آ ڪپڙا ڪٿي ڪپڙن ۾ موڪل. واه. بس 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 شيدي. بس شيدي بس. انعام جو بلوچ کي بس هي ڪون مرد ظالم شيدي جو پٽ آ جنهن جو چلو ڌڪ ئي ڪور آ انعام جو جوکي مار شيدي آ ماريو اٿئي مسڪين ڀيل کي ماريو اٿئي نه انعام وٺي ڏي نديم انعام وٺي انعام جو شيدي کي انعام جو شيدي کي ماڻهو ماريو اٿو. دوستو سمار وغيره اسان جي ضلعي جو انعام سر جيڪو اڄ مڙئي ويهي رهيو آهي ان جو انعام ڪونهي مليو. عنايت وارو لاشاري نارو لڳا انعام خاص ڪري انعام آ مان ته اڄ کڙو پيو ملاکڙي ۾ انهن جو رپيٽر شيدي چلو شيدي جو قدر ڪيو سڀئي واه شيدي واه هٿ ڀڄي عنايت خاصخيلي رزاق شيدي عنايت خاصخيلي رزاق شيدي ڇڏو پنجن ڪٽي نه مٿان جاٺو هڻي خاصخيلي جا پوڙو ٿيو ئي ڪونهي بچ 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 رضا قابو ٿي ويو. شيدي ڦاٿو آ خاصخيلي مان. واه واه اي اي وڃ ڀائي گوگو ڏئي وري جاٺو ئي واه. اشارو ڪيو جهاز ۾ چاڙهي. ها ها واه خاصخيلي پٽ واه ري عنايت واه خاصخيلي رپي جو شيدي عنايت واه وزير خاصخيلي واه وزير لاشاري وزير استاد سٽ مقام ابا خان محمد شورو دوستو هنا مٺي مارڻ هوشيار جي مٺي اي ٿي مٺي مارڻ منهنجو شاگرد هوشيار جي اهو منهنجو شاگرد پيري ۾ نظر شوري ۾ کلي رکو. ها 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 هوشيار جي مٺي. ابا عنايت الله خاصخيلي قدر ڪريو. هلو بابا ملڪ ڪريو کلي والا ڪٿي ويٺا آهن. ابا بل ڪرايون ٿا. هلو خان بهادر شوري جي عربي شورو. ابا اهڙا دوستو نه وئي رهو. سلطان کيڙي جو نالو 1000 روپيا سلطان کيڙي پن پنو شوري خان بادل ۾ 1000 اڃا درد پگهار رکندو. بابا درمند جي وڏي ٽيم آئي آهي هن کي اپيل آهي ته بل وٺو هن کي آئون ڳوليان هن کي ڪم ڦاڙي آيو 2500 بل ٿي ويو اچي. هٿ پئجي ويو پهلوان اڳيان ٿي مل ڏسڻ ڪجو او ويڙو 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 مهرباني ڪري ويڙو ويڙو واري مٺو. جم جم ملوسو والا ابو خاص ڪري سدا ملڪ اي مي فلان خير اڳيان پري ٿي. ملن سو اچي فتح ڀلي جوڙي واه شورا پٽ خليفو عمر شورا حاجي عمر جو هڪ واه خان بهادر تي واه واه ملن سو ڪبوتر خاص ڪري پهلوان صدام ملا ڀلي جوڙي ٽاپ جي اي مل اکي فتح ڏسو. هوشيار ڪبوتر خاصخيلي صدام ملا مل پوء مقابلو سخت. ها مهمان ڀيلو ڀيلو قدر ڪريو پرديسي جو سار لهڻ پاڻ تي حق ڪرڻ ڄاڻڻ ان جو نصيب هوندو آ. هاء ري شورو ۽ آمد مامد چانڊيو. ابا مل ٿي وئي. ابا هاڻي هل ڪبوتر ڪاٽڪلي کلي بنا منهنجي اپيل آهي ته بلين جوڙيندي رکو ڪبوتر ڀلي پهلوان هيڏا آئون آهيان راء پوء خانو شورو اهي بل چڙهي جوڙين. اڄ راء به ميدان تي اچي راء به شيدي ۽ بلوچ يا مل ٿئي پوء. ابا هل ڪبوتر اچاڻ ڪبوتر مل ٿئي. هن خليفي جا گل اچي ڪبوتر جي خليفا آنگن آنگن. آئون وري به ڀاء سلطان کيڙي جو ٿورائتو آهيان قرب جنهن ملن تي انعامون بل. اوهان لڳا هٽو ڀاء لاهور لڳا هٽو آئون وري به. 1000 رپيا ڪيو سنڌ وڏيرو سلطان کيڙو واه سلطان ملا سمور فقير محمد سمور فقير وڏيرو سلطان کيڙو انعام سان ٿو نوازي واه ابا اسان جو لاڀ. هلو اڙي بل ٻڌا خاني جو. رمضان مري جو 500 روپيا 500 روپيا آنگل شوري جو ڪليبي جو 500 روپيا مٺي شورو ڪليبي جو 500 روپيا امير ڪليبي جو 500 روپيا ستار ڪليبي جو حاجي سائين رکيو جو 500 روپيا 100 روپيا بچايو شورو بلڪي 2600 تاڙي لڳي خليفو پهچي ويو ميلي ۾ هر پهلوان کي انعام سان نوازين. ابا انهن کي الله جي راهه ۾ هلو هو ملو به اچي ملو هتي بيهو اهو يا مل ابا واقعاڻو مل ڪريو ڪبوتر مل تي ابا رائب تياري ڪر رائب مل تي ڪبوتر جي. ڏهه دنيا 70 آخرت الله جي راهه ۾ ڏيندا، هن دنيا ۾ آباد هوندا، هتي آباد هوندا، هر مسجد ۾ دنيا ۾ روزاني لکين رپيا ٿا کپايو، هزارين رپيا ٿا کپايو، ڪو ڏينهن خالي ڪونهي جو ڏينهن 1000 رپيا نٿا کپايو، پر الله جي راهه ۾ ڏهه. هلو ڪبوتر خاص ڪيو مامن چانڊيو. هلو ڪوئي مل ڪر به بل بل ڀاڻي بلند ڪر هٿ پيا خان بهادر سورو ۽ بلو دٻا تي ويهي رهو مهرباني ڪري اتي ويهي رهو ۽ ڪليم مان منهنجي اپيل ته سمار فقير اسان جو وڏو آ جيڪو. حاجي عمر خليفي انعام ۾ 500 رپيا محمد سومار فقير کي ۽ عبدل خليفو موجود آ جي سواء انعام سان نوازيو وڏيرو ستار شورو اڃا عربي پهچندو. عربي کلندا آهيو نه خان بهادر شورو ۽ پهلوان. حبيب الله ٻارڻ ۽ خان بهادر شورو مقابلو ڪندا. ايس گلزار لاشاري ۽ ميمڻ ڳوٺ واري اسان کي 500 رپيا انعام موڪلي سندس قرب مهربانيون ٿورا. وڏيري ستار شورو اسان کي 500 رپيا انعام ڏني. خليفي محمد عمر شورو اسان کي 500 رپيا انعام ڏني. هيڏانهن آصف منسي ٻئي ملو ڪري ويو سڀئي. پر اربع، خميس، جمعو، شيچالي جو ملاکڙو جتي باقاعدي مراد پنهور، رجب راهمون، غلام حسين پٺاڻ سڀ پهلوان موجود هوندا. سڀاڻي پرين هتي ملاکڙو، وري شيچالي جو ملاکڙو ٽڪيٽ تي. الله رکي لاشاري 500 رپيا انعام ڏني عنايت خاصخيلي کي انعام ڏيو عنايت خاصخيلي کي جيڪو تمام اوهان جي ضلعي جو ڀلو پهلوان آهي. وڏو خان بهادر شورو کي انعام ڏيو. هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽماٽر مقابلو راء شيدي ۽ خالد بلوچ انٽرنيشنل پهلوان انعام ڏي آصف مگسي کي جي وڏا زور آيا ٻئي ملڪ ڪريو ڪرڙ ٿيڻ نصيب جي ڳالهه آ هوشيار شيدي راء شيدي ۽ خالد بلوچ هوشيار شيدي هوشيار شيدي شيدي زبردست مقابلو مزي وارو مقابلو ڪانٽي جا مقابلا باقاعده ملن. بابا شيدي ۽ بلوچ تي ٽن ٽماٽن جو مقابلو مزي وارو مقابلو ۽ خليفي عمر شيخ جو 500 رپيا انعام نديم ملاح ۽ باقل مري تي ٽن ٽماٽن مقابلو زبردست مقابلو مزي وارو مقابلو شيدي خرم محمد چانڊيو ۽ شيران شيرو مقابلو ڪندا هوشيار شيدي هوشيار بلوچ ٽن ٽماٽن مقابلو مزي وارو مقابلو. سردار حاجي مبارڪ شورو ليپ کان پوتو سردار حاجي مبارڪ شورو سندس قرب مهربانيون سردار حاجي مبارڪ شورو ٽن ٽماٽن مقابلو مزي وارو مقابلو. واه بلوچ واه واه خالد بلوچ واه تنهنجي ملو انعام ڏيو بلوچ. سردار حاجي مبارڪ شورو پتو ملاکڙي ۾ باقاعدي ملاکڙي کي چار مهينا لڳائي ٿو ۽ خليفي عمر شيخ اسان کي 500 رپيا انعام موڪلي سندس قرب مهربانيون. سردار حاجي مبارڪ شورو آيو پتا ۽ ابا ننڍڙا اٽي بابا اٽي. هوشيار باقر مري ۽ نديم ملاح 500 رپيا انعام خليفي عمر شيري جو نديم ملاح ۽ بادل مري تي. هيڏا مري ۽ پهلوان به لواٽ جو گهيرو ٿئي. مري ۽ ملاح هيڏا عمر شيدي تون آهين پنهنجي پيء جو پٽ ته مولو مون سان ڪر ته ڌيء جي ڪري پرديسي کي تون ڌڪ نه هڻ تو ۾ غيرت مان مولو ڪري هليا مون سان. تون پرديسي کي ڌڪ ڏي بي دردي لا ٻارن کي هوشياري ملاح مري تون آهين پيء جو پٽ ته مولو ڪر ته مولو مون سان ڪر اچ ميدان تي. انعام ۾ نديم ملاح کي 500 رپيا انعام کڻي آيو. رمضان مريء جا قرب تي اسان کي 200 رپيا انعام موڪلي. ادا رمضان مريء اسان کي 200 رپيا انعام ڏني اسان لاهور وارن کي هيڏانهن 500 رپيا انعام مقبول لاشاريء جو هيڏانهن وزير لاشاري ۽ نصر الله شيديء تي ملهه پوئين مقابلو ادا اڳيان هلندو هلو. 500 رپيا عادل شيري جا 500 رپيا امير شيري جا. حاجي عمر شورو جا 500 رپيا 3000 رپيا انعام اهي ڪنهن تي آ؟ غلام نبي شيدي ۽ هوشيار زبردست مقابلو بس بس نصر الله نصر الله ادا بس اي بس نصر الله اڙي بچي ويو بچي ويو بچي ويو هل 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 بس هل واه جو بچو لاشاري هل واه لاشاري واه واه پٽ لاشاري واه غلام جو نبي ملڪ ملڪ واه واه انعام ڏيو نديم ملاح کي انعام ڏيو واه لاشاري واه لاشاري گوري گوري انعام ڏئي ويا آهن بادل مري بادل مري جو مقدر ڪري لکو ڀائي مل چري ويو حاجي عمر شور جو 500 رپيا انعام نديم ملاح کڻي ويو انعام لاشاري واه اي لڏو. انعام ڏيو گهوري گهوري ملي لاشاري کي 200 ڏين پيا ته وئي انعام ڏئي وري پنهنجي جاء تي وڃو واهه ڙي لاشاري هيڏا ٻڌا گلزار لاشاري ميمڻ ڳوٺ جو شڪي يار يار معتبر آ واهه گلزار لاشاري ميمڻ ڳوٺ ۾ ٻئي گڏ ويٺا آهيون پاڙيسري به آ منهنجو واهه گلزار لاشاري. پاڻ پهرين جوڙ تي چيلنج پيو ڪري شورو. ننڍي شورو سان وڙهي نه نه. بابا رفيق پور هٿ ڀڄي ويا گلاب بلوچ. ملر شور. سردار مبارڪ شوري اسان لاهور وارن کي انعام موڪلي سندس قرب مهربانيون ۽ جمعدار لطيف خاصخيلي اسان کي انعام ڏني سندس قرب مهربانيون.